سلام منی برات و سنگتاں، من شمے وتی انور غلام بلوچ۔ مرچی پدا اتکگاں دگہ لہتے وشیں و شیرکنیں پنت و نصیحتانی گوما۔ امید کناں کہ شمارا مرچیگی منی وشیں و شیرکنیں پنت و نصیحت وش بنتیں۔ ہرچ منی برات و سنگتے کہ منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ہنگتا لائک نہ کتا، سبسکرائب نہ کتا، شیئر نہ کتا، سو پلیز ہمے دمانا لائک بکنتے، سبسکرائب بکنتے، شیئر بکنتے، بیل آئیکن ءِ گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا من نوکیں ویڈیو اپلوڈ بکناں دوستاں چہ پیسر شمارا سر ببی، شما چارت کت بکنے، منی حوصلہ افزائی و دل بڈیا کت بکنے، من ہمے پیما شمارا انٹرٹین کت بکناں، وشیں و شیرکنیں پنت و نصیحت شمارا دات کت بکناں و شما زرت کت بکنے۔ بگوشے آمین۔ آمین یا رب۔ منی برات و سنگتاں، انچو گوشنتے کہ دنیا ءَ ہرچ انسانے کہ ہستیں، ہرچ مردمے کہ ہستیں، آ وتی زبان ءِ، وتی للک ءِ پشتا ٹپتا چیریں۔ اگاں ما شما اے پیمیں مردماں پجارگ لوٹیں، زانگ لوٹیں، سرپد بیگ لوٹیں، گڑا اے پیمیں مردماں دیوان تہا کہ گپ کناں، شان گپ کنگ ءِ موہ بدیں۔ بلے نے کہ گپ کننت۔ انچو گوشنت کہ عاقلیں مردم، سرپدیں دانائیں مردم وقتی کہ دیوان تہا گپ کنتیں، آ گپاں جائی تو در کنت، آ گپاں کمائی تو در کنتیں، آ پیسرا گوش داریت، سرپد بیت، نی پسو دنتیں۔ بلے نادان، ناسرپد و جاہلیں مردم گپاں نجائی تو در کننت، دیوانا پندنت، گپاں گجیل کننتیں۔ بازیں مئے شمئے برات و سنگت ہستاں، مدام ہمے گلگ کناں، زنگ جناں، شکایت کناں کہ منا پلان سنگتا رد داتا، منا پلان براتا رد داتا، منا پلان سیاد و وارثا رد داتا۔ منی برات و سنگتاں، مارا شمارا کس رد دات نہ کن، نہ برات، نہ سنگت، نہ سیاد و وارث۔ اگاں مارا شمارا کسے رد دات کن یا رد دئیگیں، آ مئے و شمئے وتی جند ءِ یقین ایں، اعتبار ایں، بھروسہ ایں، اعتماد ایں کہ ما شما چماں بند کنیں، ہر کسی سرا بھروسہ کنیں، وتی دل ءِ گپاں کشین دیں، آ مئے دل ءِ گپاں سرپد بنتیں، مارا دھوکہ دینتیں۔ ہمے واسطہ ما شمارا گوشاں کہ مردم مارا دھوکہ نہ دیاں، بلکہ مئے بھروسہ، مئے یقین، مئے اعتبار، مئے اعتماد ایں کہ مارا دھوکہ داں۔ ما ہر کسی سرا بھروسہ بایدیں مکنیں، وتی دوست دشمناں، وتی بدواہاں بزانیں کہ مئے کش و کراں گوں ما ہور انگوں۔ منی برات و سنگتاں، ما شما کار کنگا ہچبر دم نہ بریں۔ ما شما وتی منزل روگا ہچبر دم نہ بریں۔ ما شما جہد کنگا ہچبر دم نہ بریں۔ بلے اگاں یک چیزے مارا شمارا دم برائینیتیں، آ مئے و شمئے وتی جند ءِ براتانی شگاناں، طنزاں، کنتاں، کم شرپی کنگاں، بے عزت کنگاں، اے مارا شمارا دم برائیننت۔ بلے مارا شمارا دم برگی نہ ایں، مارا شمارا دل پروش بیگی نہ ایں، مارا شمارا اوشتگی نہ ایں، بلکہ مارا شمارا روگی گیں، جنزگی گیں پہ وتی منزل ءِ نیمگا۔ ہرچ ہما سرپدیں برات، ہرچ ہما سرپدیں گہار، مارا شمارا وتی ہمراہ کنگی گیں، مارا شمارا ڈوک بہر کنگی نہ، مارا شمارا پل بہر کنگی گیں، محبت بہر کنگی گیں، دوستی بہر کنگی گیں، وتی برات و گہار وتی نزیک آرگی گاں، مضبوط بیگی گیں۔ امید کناں کہ شمارا مرچی منی دوئیں دانک وش بیتاں۔ دعا توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام یاد بکنے، منی یوٹیوب چینل انور غلام آفیشل الما سبسکرائب بکنت۔ سلامت بات ئے، اللہ میارے۔